شكون يبغي يعرف شنو خصو يدير ملي ان enfant fait une crise d'épilepsie ولا une crise compulsive ولا اللي تنعرفو بلا crise الصرع. Je suis Dr Houda Mali, pédiatre. Je vous donne des astuces et des conseils pour répondre à vos préoccupations. Et bonjour. Alors, les crises convulsives ou les crises d'épilepsie, elles sont impressionnantes, surtout les gens où l'enfant pour la première fois. Les parents je sais que c'est impressionnant, c'est vrai. C'est des mouvements litégieux d'un seul coup et des mouvements involontaires. Et donc les parents donc quand on la vidéo c'est important de ne pas paniquer et de garder la tête froide. Donc un bébé qui convulse classiquement une convulsion là, une crise d'épilepsie les 4 ans les membres supérieurs ou les pieds diallo تيقلب العوينات ديالو تنبدا نشوفو هي البيد ديالهم تيدير لك شكوشه من الفم ديالو تيزرق له اوتور دو لا بوش تيقد يدير بيبي عمر لاكوش ديالو ولا يدير بيبي في السريول ديالو تيقد يفقد الوعي ديالو. Maintenant هاد لا كريز يمكن تقيس حتى ان سول مامبر une main, un doigt, un pied ou là la moitié de le corps تقد تكون هيف les yeux مثلا تبقى le regard ديال l'enfant qui est fixe ولا تبدا يقلب عويناتو. en tout cas الاشكال ديال une crise عديده بزاف دونك من الاحسن نكونوا تنعرفوهم. ملي لا كريز تتوقع للطفل لو بروميير ريفلكس اللي تيديروا لي بارون اللي ما خصوش يدار هو انه تيبقاو تيقبطوا l'enfant ما تيخليوش يكونفولسي تيزغيروا عليه. or il ne faut pas le faire, il faut laisser l'enfant convulser ويدير لا كريز ديالو. تيقدروا يغشيو الصبيع ديالهم فمو لان تيخافوا يبلع هذا يبلع لا لونغ ديالو. or ça ne sert à rien هادي قد يعضكم et c'est tout. donc il faut pas ما تخافوش ما غاديش يبلع لا لونغ ديالو. كاين اللي تيبقى يحاول يفيقو يعطيه يشرب يرش عليه الماء هادو كلهم c'est des choses qu'il ne faut pas faire. alors qu'est-ce qu'il faut faire et comment agir. l'enfant مثلا الا كان واقف la première des choses اللي تيدير لا كريز ديالو تنعاونوه باش انه يتمد كومبليتمون على الارض اي بي الا عندنا شي فويطه ولا شي خديجه تنديرها تحت الراس بوغ كيل سوا كونفورتابل. الا كانوا شي حوايج اكوتي طبله فاز شليه اللي كان تنحيدو من حداه باش ما تيضربش راسو به. تنخليو لونفون يدير لا كريز ديالو وتنحاولوا نشوفوا المده اللي استغرق فيها هاد لا كريز. علاش المده مهمه؟ علاش جو دير ابري. ensuite une fois l'enfant تيسالي لا كريز ديالو تنتكيوه على لو كوتي غوش. هاد لو كوتي سي لا بوزيسيون لاتيرال دو سيكوريتي. علاش؟ حيت بعد النوبات تيقد يتقيا باش ما ترجعلوش ديك التقيه في المسالك التنفسيه ديالو et on le laisse حتى تيفيق على خاطر. alors علاش لا durée مهمه؟ لا durée مهمه parce que الا كانت هاد لا كريز هادي chez un enfant اللي هو معروف ابيليبتيك وكانت هاد لا كريز قل من 5 ديال الدقائق تنخليوه يسالي لا كريز ديالو تنعطيوه الدواء ديالو بحال اللي قال له الطبيب بحال اللي قال لكم الطبيب اي بوي تنعيطوا لو ميدسان تريتون باش تنعرفوا واش الدواء خصو يتبدل واش خصنا نزيدو من لي دوز. ان توكا الطبيب غادي يقول لكم شنو خاصكم ديروا شنو هي ليطاب سويفون. مانتنون الا كانت لا دوري ديال لا كريز اكثر من 5 ديال الدقائق il ne faut pas attendre تنديوه les urgences ولا عند الميدسان ديالو مي دو بريفيرونس les urgences باش تعرفوا علاش هاد لا كريز هادي طولات فيه. et aussi il risque باش يدير ان ايطا مال. ça veut dire que هاد لا كريز هادي تبقى مطوله بزاف ولا تعاود بزاف. دونك من الاحسن يمشي les urgences باش تكون une prise en charge qui est correcte. aussi ملي تكون لا كريز تجي اول مره والطفل ما معروفش بلا راه ابيليبتيك il faut aller aux urgences باش يعرفوا السبب الحقيقي ديال هاد لا كريز وتا هي تكون لا prise en charge مزيانه. Voilà, je pense que je vous ai tout dit, le plus important. Il y a des questions, posez-les-moi en commentaire. Oui, la vidéo intéressante pour d'autres parents, n'hésitez pas à la partager.
Je vous souhaite une très très bonne journée et à bientôt.